جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال تساں نی خدمت حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں اپنا ضلع میرپور۔ کم لوکاں کی پتہ ہوسی کہ ضلع میرپور نے اندر وی ایک کوٹلی ہے، لیکن اس کوٹلی کی صرف کوٹلی نہیں بلکہ کوٹلی سرساوا آخیا جانا، جیہڑی المشہور دو دربار وی ہے، اکھیاں آلی صاحب، پیر سید شہاب الدین بخاری المعروف آنکھاں آلی سرکار، جیہڑی پیر گنائی ہے، او وی کوٹلی سرساوے نال جیہڑی ہے نا اس نی نسبت ہے، تے تھوڑی جی اس وجہ تو وی اس علاقے نی مشہورگی ہے۔ دوسری دو پل وی ہن کوٹلی سرساوے نے، انشاءاللہ تساں کی ڈرون نال وی علاقہ دساں۔ اس ٹائم اساں نال اس علاقے نی ایک شخصیت، سمجھی کہ انہاں ساڑے چاچو وی لگنے ن، بڑی پیار و محبت وی کرنے ن، انگلینڈ تو اس پہ آئے ہوئے ن، تے اپنے پیار، اپنے وطن نال محبت وی ہے نے۔ چوہدری محمد فاروق ناں نے، تے گراں نے انہاں کی لوک زیادہ تر چوہدری محمد سلمان نے ناں نال جاننے۔ تھوڑی جی تساں کی اس علاقے نی ہسٹری وغیرہ وی کوشش کرساں، جیہڑی انہاں کول انفارمیشن ہوئی، او تساں نال وی شیئر کرساں، پھر ڈرون نال تساں کی ویو وی دساں۔ تے آئی جو گل کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب تو پہلے بہت شکریہ جیہڑا تساں اپنے دیس کی ٹائم دتا۔ تے سب تو پہلے تے اس علاقے نا جیہڑا بیسیکل اساں کوٹلی سرساوا، کیونکہ کوٹلی اپر وی ہے، اس ضلع کوٹلی ہے جیہڑا، اس نے اندر وی ایک سرساوا ہے۔ جی، جی۔ لیکن او بکھو بکھ ہے، لیکن ساڑا کوٹلی سرساوا ہے۔ جی، جی۔ اس نا ناں کس طرح پیا، کدھروں لوک بڑے بٹکے کدھروں آئے؟ اتھے سارے تقریباً جیہڑے سارے باہروں آئے ہوئے۔ جی۔ تے اتھے پہلے کوئی راجے ہونے سن۔ جی۔ اے نیچے ایک دربار ہے بابا بوٹے نے آنے، اتھا کوئی انہاں نے کوئی گھر شار ہے سن۔ جی۔ تے پھر او کوئی بیچی بچائی گئے سارے۔ پھر ماڑی جیہڑی والدہ، انہاں نے دادا، او اتھا آئے، انہاں نا ناں سی باس ماری۔ جی۔ تے او آئے تے میرا گراں نے پہلے لمبردار وی او سن۔ تے اس تو بعد پھر ہور سارے کوئی دلڑ تو آیا، کوئی گنوئی تو آیا۔ جی۔ اساں آپ خود جیہڑے، ظاہر ہے ساڑا تعلق پار موڑا کنیال نال ہے۔ جی۔ تے اتھے سی تے ڈیم نی وجہ تو پھر تقریباً میں نکا جیا ہی ساں، 5، 6 سال عمر سی جسلے انگلینڈ گیا میں، 65، 66 وچ۔ تے مڑی جسلے آیا پھر ڈیم بنی گیا۔ پھر اساں وی اتھے جیہڑی ہے والدہ ہوراں نے جیہڑے ظاہر ہے انہاں جگہ دتی ہے نے۔ جی۔ تے اساں وی اتھے مکان شکان بنائے۔ تے پھر بس پھر اتھے ہی اچھنا۔ بہت شکریہ جیہڑا تساں اج ٹائم ہی دتا۔ تے بھینو تے بھراؤ تساں بلبل نال علاقہ تکی گھنو تے پھر دوبارہ تساں نال ملاقات ہونی ہے۔ ڈنگ اوکھے ویکھ کے غربت دے، سجن پیر ہٹاون لگ پے۔ سانوں نکیاں نکیاں گلاں دے احسان جتاون لگ پے۔ بختاں دے لالچ وچ آ کے ساڈا قدر گھٹاون لگ پے۔ لتاں والیا ساڈی غربت دے او تے شغل بناون لگ پے۔ کل وی تیرے تے مان ساں کردے، اج وی سانوں مان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ میں تے تیریاں لکھ منیاں نے، توں وی میری اک چا من۔ میں تے تیریاں لکھ منیاں نے، توں وی میری اک چا من۔ کوئی کسے نوں ویکھ نہیں سکدا، پیار دے سارے نے دشمن۔ وچ شریکاں وسنا اوکھا، دلاواں دا اے خان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ Ladies on the floor, dance to this, take a chance to this, make romance to this. Ladies on the floor, dance to this, take a chance to this, make romance to this. اکھ تیری دا اتھرو ڈلے، وسے سون دا بدل۔ اکھ تیری دا اتھرو ڈلے، وسے سون دا بدل۔ ہاسے ہاسے ڈلنا جاوے، اے نینا دا کجل۔ نصیر دے نال کر کے کدی بدلی نہ زبان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ نہ رسیا کر جانے نی، تیرے وچ تے ساڈی جان اے۔ لکھی روزی رب پردیسیاں دی، ساڈی شام کدائیں، ساڈی فجر کدائیں۔ پرواز ہے وانگ پرندیاں دے، او ساڈی سوچ کدائیں، ساڈی نظر کدائیں۔ اسی یار مسافر نت دے ہیں، ساڈی جھوک کدائیں، ساڈا سفر کدائیں۔ اسی سکدے آں قیصر وطناں نوں، ساڈی موت کدائیں، ساڈی قبر کدائیں۔ بیڑی پتناں تے آساں لائی بیٹھے، کدوں مڑسو وطناں تے۔ اسی شوق توں سجناں وچھڑے ناں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے ناں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ ساڈی روزی وچ پردیساں دے، ساڈی روزی وچ پردیساں دے، اساں کرنیاں چن مزدوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی دور وطن توں راہندے نا، اوئے اسی دور وطن توں راہندے نا، تینوں چھڈ کے سجناں جاندے نا۔ تقدیر لکھے دی عرشاں تے، تقدیر لکھے دی عرشاں تے، ساڈے لیکھاں دے وچ دوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ ساڈی یار جوانی رل گئی اے، ساڈی یار جوانی رل گئی اے، سانوں اپنی ہوش وی بھل گئی اے۔ اکھیاں دے اتھرو رکدے نہیں، اکھیاں دے اتھرو رکدے نہیں، جدوں چیتے آندیاں چوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ڈالر پونڈ کماندے آں، مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ جی بھینو تے بھراؤ، تساں کی کوٹلی سساوے نے ڈرون نال وی دسیا، بزرگاں نی گل وی سنتی ہے، تے امید کرنا کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ پسند اچھا لائک کمنٹس کری ضرور دسیا، تے ساڑا نمبر وغیرہ وی چلنا ہوسی، اگر تساں وی اپنے گراں شہراں نی کوئی ویڈیو بنانا چاہنے ہو، تے انشاءاللہ اساں نال واٹس ایپ رابطہ کری سکنے ہو۔ تے انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو نال ملساں۔ میکی تے ماڑے پاپے ذیشان کی اجازت دیو، اللہ سوہنے حوالے۔